الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد۔ منی برات و عزیز واجہ، عمر قربانی بارہ کہ قربانی چنچو سال بی، یا استیں آئی قربانی روا بیت، قربانی آئی جائز ایں۔ برات و عزیزاں، اس بارہ نبی صلی اللہ علیہ وسلم احادیث موجود ایں۔ چونکہ صحیح مسلم ءِ تہا ہستیں، لا تذبحوا إلا مسنة إلا أن يعسر عليكم فتذبحوا جذعة من الضأن، کہ شما مسنہ قربانی بکنے، اور اگر مسنہ نبیت گڑا جذع ضأن یعنی اسپی پسا۔ تو اے تحدید کتا حدیث تہا، مسنہ یعنی ہما کہ آ ہما عمرہ کہ شریعت مقرر کتا، ہما عمرہ رستا۔ تو اے عمر کجام؟ جذع کجام یا گوشاں، مسنہ کجام یا گوشاں؟ تو اشی بارہ علماء اتفاق ایں اور اجماع نقل کتا بعضی علماء، یعنی اتفاق نقل کتا کہ اے عمرہ کہ جانور برسیت، آئی قربانی روائیں، اگر اے عمرہ نہ رسی گڑا آئی قربانی جائز نہیں۔ تو مسنہ یا ثنی اے جانورانی تہا کجاما؟ ہر یکے جانوری ءِ پدا آئی عمر لحاظ مختلف ایں۔ اشتر عمر کہ ہستیں سال، آ 5 سال ایں۔ اشتر 5 سال بی، 5 سال چہ برز ایں، 5 سال بیت، کامل بیت اور 5 سال برز آئی قربانی بیت۔ اور ہمیں گوک 2 سال ایں، گوک 2 سال ایں کہ آئی قربانی بیت، چہ دو کمترا نہ بیت۔ اسپی پسے کہ ہستیں سال پورا بی، اسپی پسے سال پورا بی۔ جمہور علماء نزدیک ہمشیں، امام شافعی گوشی 2 سال بی، بلے صحیح نہ، صحیح ہمشیں سال پورا بی۔ تو اور سیاہ پسے گوشاں سال پورا بی، سیاہ پسے سال پورا بی، دومی سال تہا بی۔ اور اسپی پسے آئی 6 ماہ ایں، نیم سال۔ آئی 6 ماہ کہ ہستیں پورا بی۔ ہمیں تفصیل ایں جمہور علماء کرام اور صحیح ترین قول کہ ہستیں، اور مرچی حد کبار علماء فتویٰ ہم ہمیں چیز سرائیں کہ اشترے 5 سال ایں، گوکے 2 سال ایں، اور اس سیاہ پسے 1 سال کامل بی، اور اسپی پسے نیم سال بی بیت، گڑا آئی قربانی روا بیت۔ اے عمر لحاظا شرط شروط ایں۔ باقی دگہ عیب ہم شرط شروط ایں کہ عیب مہ بی، عیبدار مہ بی۔ تو انشاءاللہ اے تفصیل بیان بنت، انی صرف ہمیں مسئلہ ما جواب دا۔ اور انشاءاللہ اشی ویڈیو ہم کائنت شمے کرا قربانی بارہ۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد.